السلام عليكم ورحمة الله وبركاته نبض دعوضي يعني الميل كستو الدنيا دي دعالة دي دي كتشوكتان إيا سيكستو نو دعوتان قولة دي نمو بيلا دي نغا دعوتا إيا قولة دي نكالي أو نغا دعوتا لنا عاسي شاشة دا أو أد يوتيوب كاكا حرير ستان أد با دي أمات سنتين أد با دي تشعلا هاي إلا با أغ وصون بالبركيسان ويدي تشعلا عفا لي مسابح انت إحامتي عفا لي مسابح كوبا دن با كومنتيغا igu soo qorqoray erayo gaf ah oo sababtoo ah ciidan halkan ka aflagaadeen ma jirin asagana waa cafi adikuna cidii xogaa iga tabanaysa ee cafiya cafaliye masaba aan isafinno cafisku waa wax wanaagsan weeye waaye bil aadan baanana waa dambabayna laakiin toobad keen ku noo furaya ilaahayna wuxuu jecel yahay adoonkiisa soo laabta oo toobad keena ruwaayadii xalay minna arag ruwaayadii xalay minna arag sababa jira awgood meelahan ku duub jirna waxa ka farsama ka socotay sida deeqo kale qofta liya deeqo laki oo kale youtube keduna deeqo laki yahay ayaa xoga gurigeeda ku duuban jirnay dhinaca farsamada hawl ka haysay soo dhawaada mar kale muqaalkii meelo dheer dheer buu gaaray waad share garayseen asxaabta la wadaagteen komentiyo qurxa badan baad soo wada qorteen dad wanaagsan baa tiin heerkan dadkana soo gaarsiiya baa tiin maanta 115 kun buu maray alxamdulilah adinkuna waa mahadsantiin meel kasta meel allaale aad joogtaan allah idin xifdiyo allah idin sharfo allah idin dhowro kulligiinna ahlul khayr ahlu janna ahlu baraka allah idin ka dhigo kuwii nebi maxamed jannada kula saaxiiba wejiga ilaahayna maalinta yowmal qiyaama arka ilaahay idin ka dhigo allah naga wada dhigo inta caruurtu ka xanuunsanayso allah caafiyo inta ayagu wax tabanaya ilaahay meesha wax ka tabanaya wax khayr qaba hagu buuxiyo intaan awlaad lahayn ilaahay awlaad baariyo khayr qabta aan shar wadayaal ahayn bala u soo horseedin ilaahay ha siiyo inta cayrta xoolo dhaafeen xoolo khayr qaba allah siiyo inta xoolaha haysatana xoolahooda sadaqada kuwii kala baxa allah ka yeel intaas waa ducadii furfurashada ahayd wey ruwaayadii way soo socdaan gurdoon baa socota oo muuqaalkeedii aad u dheer yahay oo duubitaankiisa aan wadnaa waxaan wadnaa oo kale wacan oo qasaal tv aad ka arki doontaan gurdoonna halkaasi farm baa ka arki doontaan iyo shaatabida riyo meesha uu kasoo muuqan jiray inkastoo hadda meelo badan uu kasoo muuqdo waa farm tv waayahay guru kona asna insha allah mid buu bilaabayaa subscribe-ka saara haddii rabiraalli ka dhigo filim cusubna wuu bilaabayaa mid uu hadda wadayna waa jira aniga iyo shataa oo gabadhii loo diiday isagoo saxaro la ka fakaday khatro hodan waa badanna marka qof walbaba likta iyo sheerta ha saaro magaciin ha jire waa nin islaama weeye waaya qaasim baa leeyahay marka ruwaayadahaas oo dhan baan ku mashquulsannahay waxaa codsi naga ah cid walba oo isleh dadkani ama annaga naga hadlaysa fikrad qurux badan baad siin kartaa talaad siin kartaa walaalnimo tala waalidnimo tala walaalnimo gabadh iyo wiil hooyo iyo aabe awowoya iyoyo kulligiin nasiiya oo waxaa nasiisaan talada talada nasiiya talada nasiiya aad baa mahadsantihiin talada markaad nasiinaysaan talo kastoon qaadanaynaa laakiin talada nasiinaysaan talo wax ku ool ah hanoo ahaadeen laakiin iyaysan noqon talo ah niyo rabadaanka maxaa ruwaayadda loo joojin waayay rabadaanka waxaan ruwaayadda u joojin weynay hindi baa daawataa american baa daawataa turki baa daawataa carab baa daawataa aniga soomaaliya marka maxaa ii diidaya inoo weliba afkaagi ku hadlaya dhaqankaagi soo gudbinaya wixii dhacdooyinka soomaalida dhexdeeda ka dhex dhacana ka hadlaya maxaa ii diidaya in aan soo gudbiyo fikrada wan wanaagsan inaan soo gudbiyo maxaa ii diidaya ii sheeg waxaa ii diiday waaya aad baa mahadsantihiin commentigii oo tiro badan asna waa soo socdaa laakiin tala iyo tusaale intaana siinaysaan whatsappkayga waa haysaan muuqaallo kale ku jira oo hoose baar whatsappka noogu soo dir oo ku mahadsantihiin wacan way soo socotaa ruwaayaddayadii wacan oo iyadana qiimo aad oo dhacda life oo run u dhacday ah mar dhow baa iyadana qaadaa dhigi doonaa haddii rabiraalli ka dhigo si qurux badan weliba iyada u socotana waad arki doontaan oo idin cajab gelisa dad badan oo gruubka ka mida iyo dad badan oo gruubka
بنانك كتشوغي أو هذا كصابيريا وأتك أركي دانتان أنا أمرك أنت إذا كرب وحي هاي أنتي إنه قربها تشوكته أو قربها بريز كلا تشوكته قربه هو إسلامه قربها حمال كلا تشوكته أمريكا تشوك أنت أمريكا اللي سكو إيراد كندا كاميدا مريكان با كاميدا يا كلو كاميدا أمريكا دي لفتي جدا سكو ميدا هاي برازيلو كلا أمريكا كتير سنت قاردة أمريكا كتير تاعي هذا نوع فخري سبورتس أم باكا صوبة حي اللاعبين كوبات داي لفتي جدا حي اللاعبين ونغضان وحيت وغادو الكي دي بريس بالغسو ساري يا باش أنا يوتيوب كاير كا أو فام تي في يا غسال تي في يا خطر كوميديان يا نيكل يا غورو كونا يا قفت لي رادو ديقو لكي يا حتى رادا كودر قفت لي ها درين كودر انت صدن وبدين دل يرادا اسكت لي بهوبي كوب بهوبي ناشاس حمان ان كوب بهوبين كوب بهوبي مد بمد ككل انه وحلا سو صارو قيبه بوا بدنا qasal magac un baa igu dhacay aniga abdishuur waxaan jaa qasal un awgay ba ilaahay magaciisa ii barakeeyay oo de laakin xeerada gacanta waa la wada galiya xeerada gacanta waa la wada galiya magacu anigu aan lahaad oo laakin dadku dhan qofba meesha kasoo gaaro de xaglaha waa ka goosta iyo kursiga iyo macmacaanka iyo qofna kuma qado alxamdulillaah marka adiga inta aan ka rabno waxay tahay qurba joogta aan ka rabno waxay tahay wax kale kama rabno أكون وحنا وجوسو ريدون إذا ملهين دور سكلا إذا كمر ربنا هل ميلا إذا كده دور سنة إن هل كم يلا واحد تاع سبسكرايب كنا نصار تان لايك تا يشير تا يكومن تيجا لايك تا سر نولد دعيسان شير تا على فيسبوك على نودي جيسيد إنت أسمع نوجودا تاع واحد كلا نوجما دما فام تي في سيدوك له هذا قاعد تلو ذي جليني الحمد لله دلني يرضو قلب كذا تيا laptop iyo muraayado iyo gada ayarta inta soo dhawaan sida marka inta aan idin ka rabno codsiga aan idin ka rabno xiyaa in meel fog fog uu noo gaaro malaayinka ina noo gaarsiisan subscribe ka noogu dadaala dad badan oo na daawada ayaa subscribe noo ahayn daawada noo guji adaa raali ah adoo aan ku jecelahay adoo ku mahadsan adoo aan ku ognahay subscribe ka noo saar allah ku sharfo wax kale kama rabno mahadsani daawashada وإيمانسا لكن أدو جوتشي أسعبت هذا اللي هو ذاك أو سبسكرايب كل فوق لنا كاميرا دو وجورو كونا وانيكي قاسمها أو يوتيوب كيسنو يهاي جورو كونا ويا وأيان ستيلا أيان ستيلا ما شاء الله هذا أوركا أي كوك روح بدن تهاي شاتا عادي معها شاتانا عادي معها معناها إسلام تأوركا كوك روح بدن يسيا سجع ويا ومروة دمر ومروة دمر اي لاف الله الهي بيتعشاي انا ورب الله تعالى قبل اسي سبسكرايب انه ويديستي ان بدن او لايك تو الله ساري اصحاب بدن با لابكو قال دير امين امين باليري امين ولا لو انا لو ساري يا ربي امين يا ربي باليري والله ساري قبل اسي واخ كلا نغما درسته لكن وحي نسيسا هوستينام بي اينا ددكا كغا عدستا ان سبسكرايب لو ساري marka subscribe u saaro qofkan marwad dumar I love Allah ugu qoran I love Allah ayadana bal u saara qofta Ilaahay jacal naga dhanba Ilaahay jacal bil cadaaba cibaadada ku jirna waxuna hadayna soo dhigeen fiiriya channelkeeda ku dhufta ku taageera horena u socda dhaay laakiin maanta xumaan soo dhigto kala laabto kala aanu waa u saara way wa ayaan maxamed xasan waxa ilaahay ma sha Allah wallahi ha niyo tista wallahi wa soo he idin ku xiranahay way ayaan maxamed way way dhaarata dhaar un bay soo dirtay wa arawelo arawelo waxa leedahay arawelo guban waxa leedahay waan ka xumahay shaata bidaro ninkaaga sidaas oo dhan u xiiqay in hadhow ilmahaas laga qaado way shaata wal loo sii digar shaata de ilmaha ya laga qaad وعبد فتاح وعبد فتاح حاج يوسف فضلاً غسال تي في روايةً تحني توسعة نوغات لك حدي معقول تحي ولا القالية الله يدين حفظيو دمانتين ما يتم وايهاي وهيب حاشي وحي لغا شاتا وها
هولكر إلين وانين دميرو إلى هاي إلى وانين دميرو إلى لينشري ويا ودمير رعب إلى شدة وحنان أبو كر وحلا شاتا وان قوتا عنقو ها أركو والدكو أو بلا إدياء معناها إدياء إسكتشرنا مرؤو الهوي هذا بودجي إن إدياء إسكتشرتو وأنا نظافة ضعيفة كم تهاي يقروح ضدتك إن إدياء اللي إسكها جاتشي لكن هذا واحد صعدة إدياء الله حدا ما كان قبلها قروح بين مودين ويا هو كافيسو داود محمد وحلا ذهاي ما شاء الله تيم رير قصال شرف إيه كرامة با كركي نهاها تو keep going from مقدشة مقدشة شوكتا وشكر شرسيات واو سودا عيي دابي تري كوح ديني وعن واد مهد سنتيهين هرانا السعودة تيم كي شاتا وا دداليا هرانا السعودة نكي شاتا ها وددالية مر البابا ومدالا كوح دين وكا اوجوش على الله وكونا وير وكونا وعقليا بضن أدب مهد سنتيه الله نوداي ونجيب حسانة وحليا ردوان صومالي روايدان صومالي إيما دافتو روايدان صومالي إيما دافتو رودوانو أدبا ما تنتا ولا لغالي ونكلي نجيب حسن أدبا ما تنتا نجيب ولا لغالي قوليست ابن الله وعاش اللولة أدونتي الله مي چنل وايهاي چنل وايهاي غفكا اوغو دنبايا أيان أهاي عاوة روايدي دروف چري أواجي هورا وي سي معاناتي keep going تيم وعن وسي معانا تبع لي روايتنا ويا وسيد علي سيد علي معلم بلياني كان قصل يكاكا يعرابو اسكدرا وعلي عبد الشكر وراشاي لحدة لحادو وقبا قران صار وواشي لحدة لحادو وقبا قران صار وحربا قران صار وإيقا قصل يا صاحب متلات داد كفي عنتها وسيد سيد علي سيد علي معلم بل يعني كان أدب ماتي ويا وشمسه أدب شمسه أمها تنتهى الله كحفديه رمضان بقى كشرنا واحد تعشى إليها وكسيه خيره وشمس محمود ما شاء الله روايته وين دافتي ها روايت وين دافتي بالين ويا هاي شمسه حس أود عي إن بدن مالنتي أبلاب إن ما أنتوا سجاشن أي مرس شم بلاد أو كامل إن الله صعتها ما تزال شمسه شمسه حقيت شو كتاه رتادو وأبو عبد الله هي مات سنين بيتري أصحابي حلد وكل شحي حلد وكل شحي وياه وبصرة علي كاكات بيتري مع هال from Djibouti بصرة علي وعلى ذا from Djibouti Djibouti بيشوكتا جوري رأييدي بيشوكتا سلام عيسى رأييدي وياه ودر يل دنتل در يل دنتل ولصو دهذين ماي تي my team qasal walla soo wa daryeel dental wala daryeel dental abeyo walla soo dahdeen my team adbe ma santa gabadhaas wa shukri ladan abd shukri qaybta waalida ayuu ku biiray matalada ku wanaagsan abd shukri yow wa ma santa shukri ladan wala laqali wa aasha lula adonti allah ba tiri markale abd shukri wuu waashay ah ah bay tiri ilaahay qalbiga ha ku قلبيغا هكو هضن هكو سو بليو وما تصنطه ولا لغالي ويهم وعبدي قني شامعه قيبتي أم الخير كسو بيرتي قيبتي تيمكا ما شاء الله أم الخير ايا كسو بيرتي واسعدي عده ما شاء الله عادي ماهن عاوة ويهم ور شاتا لبضانا بلي شاتا ولبضانا نمع محمد عبدي واحد لا ذاهي ما شاء الله تيم قصال هرمر وعن لكن رواية باقشادة كداية باقشادة ولا لو حكينيسة رواية ذا كلا كفر ونوح وهل كان مسكح بال لطوچيني و باركترك چلستي حقاچنتي اسكدو بردي داترادنتي بسيشيكي وحول بابا وان نغن وما هدسنت ولا لا وان نعيم محمد آدبا وما هدسنت عبدي وايها وشيما ير أوفيشيال شيما ير أوفيشيال اللين عبد شكري والي ويالير وايها ومحمد حسن وليوك سلامي يا سلامي أسجى يا سلامي أسجى وياه نصر علي ملصو بقصده تيم غسال وان إذن شعله وياه واتسمي بالي نكي شتاءها لبا هيستا كلها محو ربي إنه دقدق أف فريه ورجي البابك وياه وشتاء فريه رجيه keep going ما يتبوعن
وياي رحمة أحمد يا ساتري فردوس حاجي يا ساتري إنه جوا إنه أركا مركا صبحه سو عديل لا أنا أرشا تايا وياي وسينب شيخ يا ساتري شكدوا بلو شكدوا بلة الله سيود عبد شجري تن أروس عبد شجري وتن أروس سينب شيخ يا ساتري أنفع حاشي بعدين وحلا ذا عبد شجري كلها ننبا إسكا هايستا ناكتيدي عبد شجري دول قادو حدا لصو فورين هضاني قوشو ودوده دول قادو حدا لصو فوريني حوشو ودوده وأنفع حاشي أيا سيداتيري ما تسانشينو وايهي مريان محمد أياله هضان وي النسيب بضانتهي نين كا دركا ودقاي نيمان كا دركا ودقاي يهشا تيكالا نا دركا ودقاي نادوكا وسقيه لكن كوصان نوكي نين ويا كفتم ويا كوا دو توراني عبجر واس على شي كفتم ويا لكن درك اغو دنبا دقبا انا يا نوبا كيني با با راي ان لغو سوارو كو هي شاتا حرابا وي ويا ومحمد محمود لوكتا سان ده كلها ويا مقران ان تتري حاولول ايا تري غيبتا شاتا ايو هودان اني غاي ايغا ترجميسا ايغا ترجمي مركان رد ايدا أور كذا لها ساس عمل أيا لأيكل كوليني الحمد لله نن ساس أكا أهذا مسها كا دنتو نن شتاء كا أهذا أما كا دنتو لكن أنا قد هنا يا أقول له سيدتي أحاول وياه أيام باتري إلى وحن للسعودة إلى بلو إلى دما إلى دما بشيء كم بلين وما هتصنت ولا لغالي أيام أيام سيد النتري ويا سنتر أيا أسنه إلين يؤهين وحسكو دراي مريان حسن أيان نتيري هودان أي كاني ننبا اسكفر وقرقودة إكس قدر تشيرسا مقران تاس أدغورتاي شرولي عبدالقادر أيا يري ورشاتا دب بدانا وايها مركالي أيا لصوغور أبوكر آذان أيا يري بلو عبد شكري وقصو زيرا سمن بوقورة سيرا سمن بوقورة سيرا سمن كب بلو كبلو ها نمبر كي جواد سير السلام كبلو وياه وبرة أوفيشال شاتا عبد شجري يو أنت كلا جوليست ما تسند برة أوفيشال ويا أدب ما تسند ولا لي ونجمة عبد ورسامة باتيري أدي هذا نعي نمانك دن ما دركي كودغان دتك دركا وإن لورا غيره ودرك كيسة أني شاتا جلين أرورا جلين دبرك ساعة كبعد حليك كلا وياه قف كلا يري وقادن موسى سوري عبد شكري وان كان نحاي لكن و واري واري يد الله هيدين حفديو دمانتين ويا أن الله كو حفديو خوضان ايا تيريو إدريسي المؤونا بلين اسكو حولا يا المؤونا بلين بسكو حولا يا واسلي سعيد وا واري نيكي شاتاءها وحل قمي وحل قمي ومحمد محمود عبد شكري والبابكا لغا حدي أبالي أيوة فردوس وعيتيري لصو رقصدا و لصو رقصدا هبين ندان والده ديني وفاضوما فلسان شانل حكو صلابا هوداني تن ياري وفريد أهن ولاشا أكو صو بحضي ويح وعبد الرحمن محمود وعيري غسل بضنا ويا غسل بضنا حمد سعيد علي حلداء وحي لا شاتا وصو إسلاميا شاتا وصو إسلاميا ويها الشيكة قالوا لك دا شاتا وصو إسلاميا يوم معناها أذيجي وحي بكسو بحيا وي ويها وحان قيري أنا إما تغانيد وانكو دفع كلها أنا إما تغانيد وانكو دفع كلها ويا وحليم علمي أبو كرا وحي لا أي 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 إلهو شاتا قف كان واك قد بيها وحليمة علمي لكن ليها يضا وسينب أحمد لكن صوماليدو ساما أصميان ويدا قلاما ما أق يعني وراح ما فهمناني يعني. ويا هاي سوق بقبيب علي ليه هاي وسوق بقبيني يا ونعمة علي أي نوع إلا هاي سلام سري قصال تيم دمانتين عبد شكري يا وي أدب ما تنتظر الله
هذا نهال مربوبسي والرحمة الروحي وحي الله الله في يقول إستا بين أصو قرطة وحمد السعيد حالي هل داي وحي الله شاتا هيا وهي هيا وغفك لي ياسمين عمره هيا وصوتري شاتا بصوتري وفاضمة عبد الرحمن أيانا ما شاء الله ورب صعودة قول إستا يهين الله داي مركلة ومريان عبد الله عثمان مري مريانيتا يا لي ها اي بما تصنت ايدنا قابك قروح اتسمي عبد الشكري ميو كا دغاي وكان كا دافكا بحنيه ويا هي ابا ما تصنت وحليم علمي ابو كراينه وصلى الله عليه مركله مان بو قطر ابا ما تصنت قابك قروح بدن دمان ولا سعتين روايده هي او اسكو سو خيغه لكن عدسي غو خياي سبسكرايب كا لايك شيرتا ولي با كوين قربها جوجو نغا شير غري باشا عبد الشكري محمد جعقسال يو غورو كونو ودينا كاميرا دا فرسمدو وفرحان علي مختار لنا عايز كده بريدك يا شنقر تشينتو وصاحبك إن شاء الله تبدأ رأيي أنا قلقي بقاطي كان مدلا مدا أنت كل مدونة سداسي النبات قلي